نوکتریں حالاں دلگوش کنیں۔ بلوچستان ہائی کورٹ ءَ عمران خان ءِ درخواست رد کتگ۔ عمران خان ءِ درخواست، عبدالرزاق شر کیس ءَ جستی گرفتاری ءِ وارنٹ شنگ کنگ بوتگ۔ عبدالرزاق شر کہ وکیل ءَ کوئٹہ ءَ تیرگواری ءَ جستی بیران بوتگ۔ عبدالرزاق شر کیس ءَ بلوچستان ہائی کورٹ ءَ آئی ءِ جو درخواست رد کتگ۔ زانگ بہ بی عمران خان ءَ درخواست کتگ بوتگ کہ آئی ءِ نام اے کیس ءَ چہ در کنگ بہ بی، بلے بلوچستان ہائی کورٹ ءَ عمران خان ءِ درخواست رد کنان ءَ آئی ءِ دزگیری ءِ وارنٹ شنگ کتگ۔ مگندی بلوچستان ہائی کورٹ ءَ آئی ءِ جو بچ عبدالرزاق شر ءِ، آئی ءِ بچ کہ مدعیت ءَ جستی کیس درج کنگ بوتگ اور کیس درج کنگ بوتگ اور بلوچستان ہائی کورٹ ءَ اے کیس گوشدارگ بوگ ءَ انت۔ عمران خان ءَ درخواست کتگ تاں بلوچستان ہائی کورٹ ءَ کہ آئی ءِ نام اے کیس ءَ چہ در کنگ بہ بیت، جو کہ بلوچستان ہائی کورٹ ءَ رد کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ عمران خان ءِ دزگیری ءِ وارنٹ ہم شنگ کتگ۔